بيقولوا في مشروع بداية فلسه هيبدأوا او بيبدأوا شوية لو هم عارفوا ان انتوا بتعملوا سيرفي يعني ممكن يسندوا ممكن يتحضروا. اوكي طيب انا هبقى بس غالبا مشروع رانيا از ريليتد مع بعض كولابوريشن مع بعض يس Thank you very much, guys. I have 5 minutes to present the last piece for Imago Therapy. Now, earlier we said, what do I do with them? I never gave you all the information right away because everyone's going to jump to the conclusion of, let me give the assignment versus let me help them contain. You don't have to worry about the dollars. So here's what I begin to help clients with. After we've established the relationship, I've helped them contain a bit. I've created safety. I've ensured that they're committed to change and growing. And then I've got them committed to staying in the relationship. Now I begin to teach some things. Like for example, I will ask them to list a frustrating behavior. I ask them to list the feeling that matches that behavior. I ask them to list reactive behaviors. And more importantly, the hidden fears. So then I ask them, like, frustrating behaviors, when you, or you always, or you never. زي مثلا ايه التصرفات المحبطه دي لما تعمل حاجه او دايما بتعمل حاجه او ما بتعملش حاجه خالص. So I would say when you are late and don't call. زي مثلا لو انت متاخر وما اتصلتش تطمنها او تطمنه. I feel angry. بحس بغضب. Then I react with sulking or pouting. To hide my fears of being abandoned. See, this is frustration with current partner. I've taken a step further and said, here's my desire and longings. When you are late and don't call, باخدهم كمان لمرحلة أعلى زي مثلا أعبر عن رغباتي أو الحاجات اللي أنا مشتاقة ليها زي مثلا إن أنا اتأخرت وما كلمنيش We're still following that example from before. إحنا متابعين نفس المثال اللي اتكلمنا عليه دلوقتي. I feel angry. بحس بالغضب. I react with sulking. بتصرف برضه نفس طريقة التصرف. To hide my fear of being abandoned. عشان أخفي مشاعر العزلة أو إن هو يسيبني. What I really want is to feel important. لكن رغبتي الحقيقية أو أنا محتاجة فعلا إن أنا أحس بأهميتي. And then I have a list of different things. وبعد كده عندي لستة من أشياء مختلفة. So that's when you're late and don't call, it's I tend to be withdrawn as a person who often is. زي مثلا لما يبقى متأخر وما يكلمنيش أنا بنزوي أو ببقى الشخصية عادة بتعمل حاجة. Which activates my worst fear, which is. ده بيصحي جوايا أكبر مخاوف عندي أو أوحش مخاوف عندي. So I go through this whole example with them, and we practice it and we practice it until they become fully aware of what's being triggered. فأنا بخليني مارسه التطبيق ده أو النشاط ده لحد ما يعوا تماما إيه اللي بيستحس جواهم. Because the healing process is about attachment. It's about exploration. It is about identity stage. Because some of our triggers happen to be when we were much younger that are still replaying as we are adults. لأن الأشياء اللي بتثيرنا أو تستحسنا
it got resolved. Because what we are promoting is this competence. And what I called it in the couple that I treated earlier was, I want you to become an adult. وده انا عملته مع الزوجين اللي كنا بنشتغل معاهم ان انا كنت بقول لهم انا عايزكم تكبروا او عايزكم تبقوا بالغين او عاقلين. And we do that through empathy. وده بنعمله من خلال التعاطف. We do it through appreciation. من خلال التقدير. Okay. And practicing. وبالممارسة. When you get to these slides, you're going to get a brief bibliography of all the things that I referenced so that you can look up the article. You're going to see all the videos that are inside of it. You can click on them and listen to them. And you're going to also get the articles I give for the couples counseling class. وكمان هتاخدوا الاشياء اللي انا بشاركها مع طلبتي في كورس الكابلز في الجامعه. And some of the requests that have been already sent to me, like, can you send me information about archetypes? زي المقالات في ناس منكم طلبتها مني زي مثلا مقاله عن archetypes او انواع او التمثلات. Yes. So our archetypology, wow, there's so much to learn. Yeah. I always look for a team. I look for a team. In fact, we're doing a professional, we're trying to develop a professional development series for like you and me. Professional development series. For a growth as a grow your knowledge, grow your experience, grow your abilities. بحاول ابني زي فريق ونعمل زي سلسله تنمويه للمهارات ال professional او المهارات اللي بتساعدنا يعني في التغيير بين المتخصصين. ايوه تخصص. So like I mentioned before, family therapy. احنا عملنا قبل كده ال family therapy. But archetypes are what a different psychologist, psychoanalyst talked about how we identify. It was Carl Jung. Who talked about we identify with specific characters in history. And those characters are called archetypes. والشخصيات دي اسمها archetypes. There's a positive side to all of them. وفيها جزء إيجابي. And there's also a negative side. وجزء سلبي. So for example, like a king archetype. مثلا في نوعية الملك أو شخصية الملك. Who could be a leader. ممكن يبقى قائد. Or somebody who manipulates and takes you away from your destiny. أو شخص مراوغ وممكن يتحايل عليك ويخليك تحيد عن وجهتك. So there are characters for women, for men and women. ففي شخصيات للرجالة وللستات. That would be something in the future that we could talk about. ممكن نتكلم عن ده مستقبليا. So I pass the baton back to Iman, who will talk to you about what's the next step. Because we're here about emotion focused therapy. طيب احنا كان في تشالنج كده مقابلنا ان واحنا في الاول خالص بنرتب الكورس ده ان محدش يعرف يعني ايه EFT ومين قال ان حد هيجي والقصص دي كلها. وبصراحه انا يعني بحب التشالنج فاي تشالنج ماي سيلف وتشالنج مجلس الاداره ساعتها ان احنا مش الهدف مين عارف EFT, احنا الهدف التارجت بتاعنا الناس اللي بتشتغل كابل ثيرابي. مش علشان خاطر بس الـ EFT, هو الـ EFT دي كانت أول انستيتيوت قدرنا إن احنا نعمل كولابريشن معاهم إن هم يجوا, بس الهدف إن احنا نخلق جيل من الكابل ثيرابيست في مصر. علشان كده احنا بدأنا من الأول خالص, يعني بدأنا حتى الناس اللي كانت دارسة لا بدأنا قلنا هنأسس تاني الـ Ethics. النهارده الدكتورة منى بتأكد عليا إن احنا نعمل Ethics دي every now and then, نتشيك تاني إن الكل ماشي على نفس الـ Ethics, لان دي مسؤوليه يعني دي مسؤوليه. والهدف تاني مش ان احنا كنا نتعلم شويه حاجات ونقول نجربها مع الناس, لا هو بصراحه الابروتش بتاع الجمعيه جدا واللي اتعلمناه
ان الحاجه تبقى اكسبيرينشال، ان انا عشتها الاول وانغمست فيها جدا قبل ما اروح اجربها مع حد، او قبل ما اروح مهما كنت اتعلمتها اكون انا الاول عشتها واشتغلت فيها مع نفسي واخدت وقت فيها. وبالتالي هي الاي اف تي تعتبر هي اول مدرسه. احنا ان شاء الله يعني بنسعى في السنين الجايه ان احنا نجيب مدارس ثانيه مخصصه للكاستنج، يبقى عندنا زي التول بوكس بتاعنا ان انا كل شويه بقدر اطلع منه التكنيك اللي انا شايفاه مناسب، او حتى لو انا ما يقدرش ان انا اتخصص في حاجه واحده وماستر فيها واكمل فيها. الفكره في مدارس ثانيه جت مصر واسبانيا ومشيت، فالفكره ان اللي هيتاخد في سوبرفيجن وشغل. ده النقطه الثانيه ويديني ويديكم طول العمر. احنا الهدف ان يكون فعلا في اشراف. وانا يعني حقيقي احنا القسم دي رؤيه او دي توجه كده ان نفسنا يبقى فعلا في حاجه سستينبل، يعني مش هنتقابل مره كل ثلاث شهور وخلاص. لا نفسنا نعمل اتليست وان ايفنت في الشهر. الايفنت ده ودي كانت حاجه دكتور هاني اقترحها من 7-8 شهور، وكنا لسه مستنيين احنا نعمل اول كوميونتي او ممبر شيب متعلقه بالسكشن ده اكتر. بنتقابل مره في الشهر، كل مره بيعرض 2-3 كيسز بتوعهم وبنهاف ديسكشن عليها، ممكن نعمل موفي نايت ونهاف ديسكشن عليها. يبقى في حاجه ريجولر بتحصل فور الناس اللي شغاله فاميلي ثيرابيست او كابل ثيرابيست. في الاي اف تي تحديدا دي اول حاجه احنا نسقنا معاهم وركزنا معاهم واطمنا ان هم هيكملوا بينا لغايه السيرتيفيكت فيما بعد السوبرفيجن، يعني ان احنا نقدر نبقى بين بورد السوبرفيجن. انا عارفه ان مش كل اللي هنا جالهم الايميل بتاع القبول النهائي بتاع الاي اف تي، احنا البعض كان ويتنج ليست على يعني مقبول انه يحضر البريباراتوري كورس، والبعض كان اكسبتد ان هو يحضر على طول الاي اف تي اكسترنشيب. وبالتالي اللي جالهم في البريباراتوري كورس هيجي لهم ايميل في خلال يومين هل يا ترى هم مقبولين او لا. لو احنا الهدف ان احنا نوصل لعدد اكبر من المتخصصين، في ناس قالوا احنا حابين نحضر ومش فارق معانا السيرتيفيكت. عايزه اقول ان من اول شرط في السيرتيفيكت ان حد يبقى عامل ماسترز ديجري، سواء كان في سايكولوجي او سايكايتري، حد يبقى معاه ماسترز ديجري. ده يعني لو دخلنا على الويب سايت بتاع السيرتيفيكت. فلو في حد يعني اول نقطه احنا ان شاء الله فاطمه غالبا الاقتراح اللي اقترحنا اللي استقرينا عليه ان الفيديوهات بتاعه الورك شوب اللي اتصورت انها بدل ما تبقى سيديهات فيديوهات، احنا هنعمل لينك على اليوتيوب واللينك دي هتبقى شيرد ما بيننا. الهدف انها تبقى شيرد ما بيننا عشان الناس اللي مسافره والناس اللي مستنيه سيديهات في حته ثانيه ما يبقاش في مشقه عليهم. فدي يعني حقوق الطبع محفوظه للجمعيه بشكل ما، الاربع ايام بتوع البريباراتوري كورس. الحاجه الثانيه احنا لو نعرف حد متخصص وبيشتغل فاميلي ثيرابيست او كابل ثيرابيست بيجي له فعلا الشغل ده واحنا حابين ان هو يشارك، احنا ما زلنا هنبقى فاتحين الباب الفتره اللي جايه. لو حد من المنتال هيلث بروفيشنالز باكد عليها تاني، هنبقى فاتحين الباب الفتره اللي جايه ان هو يبقى يتبعت له الفيديوهات ويرجستر في الابلكيشن وهيدفع ويشترك معانا، بحيث ان احنا ده هيبقى مفتوح لفتره وهنبعت كل التفاصيل دي على الايميل ان شاء الله. حتى لو ما حضروش البريباراتوري كورس هيتفرجوا على الاربع ايام فيديوهات، اللينكس بتاعتهم هتبقى جاهزه ان شاء الله على اليوتيوب، وهيدفعوا فلوس وهيجوا معانا من 9-12 كتير. يعني ما زال في سبيس في المكان شويه، مش كتير، لان الهدف ان احنا نوصل لعدد يكون مش فكره قليل ولا كتير، بس يكون افيشنت. خاصة ان احنا بارت 2 هي بترجع مش هقول تسلكت، بس اتليست هيبقى في صعوبة لان بيبقى عدد قليل قوي في الجروب، فغالبا احنا هنضطر نطلب منها انها تبقى تيجي مرتين، او هي قالت انها ممكن يبقى ترينر تاني. طيب اخر نقطة، ايه اللي جاي؟ اللي جاي احنا يوم 9/4 ان شاء الله، يوم الثلاث من 9-12 هيبقى المكان هنا مش في حتة ثانية، المكان هيبقى هنا من الساعة 9:30 الصبح، وهيبقى تاني التفاصيل بالكوفي بريك مواعيدها بالحاجات دي كلها، لان هو البروجرام ده هما بيقدموه في بلاد كتير. الجزء ده اسمه بارت 1 اوف اي اف تي اكسترنشيب. بارت 1 اوف اي اف تي اكسترنشيب هو ده فيرست ريكوايرمنت لللايسنس. يعني بعد البري ريكوزيتس، في بري ريكوزيتس كده، ان انا اكون معايا ماسترز ديجري، ان انا اكون بشتغل في مكان انستيتيوت، ان انا ممكن يبقى يطلبوا سي في وهكذا، في شويه حاجات كده وسهل جدا تخشوا عليها، تلاقوها على يعني البيج موجوده في اي حاجه متعلقه بالاي اف تي اللي هو اي سي دبليو اي اف تي، ده الويب سايت بتاعهم. فبارت 1 هو الاي اف تي اكستنشن دي اللي احنا هنعملها، تبقى الاربع ايام الجايين باتفاق مع ريبيكا. ريبيكا دي يعني زي يعني تحت سو جونسون على طول،
ان هي اوحد الترينرز السيرتيفايد ترينرز في اي اف تي ان هو هيجي بارت 2. بارت 2 هيبقى اسمه كور سكيلز تريننج. هي كان في اختيار ما بين حاجتين، يا اما هيبقى سوبرفيجن جروب سوبرفيجن، يا اما كور سكيلز تريننج ان هو يبقى ادفانس تريننج على السكيلز والستبس بتاعه الاي اف تي. وكنا الاتجاه الاقوى ان هو يبقى كور سكيلز تريننج. هيبقى كور سكيلز تريننج. بارت 3 بقى، او هو مش بارت يعني هنقدر نسميه، هو السوبرفيجن. السوبرفيجن بتقسم ما بين انديفيدوال سوبرفيجن وما بين جروب سوبرفيجن. الانديفيدوال او الجروب سوبرفيجن هيكون في هيبقى متاح اونلاين، وهي لسه بتشوف الاسعار هتبقى ايه علشان خاطر يبقى اكسسبل لدول متقدمه زينا. فهو ده الاتفاق معاهم، وان شاء الله هم ما يخلوش بالاتفاق. واحنا كمان هم بعتوا لنا فعلا الماتيريالز، بعتوا لنا الشهاده بتاعتهم، وبعتوا لنا الحاجات ان هي تبقى جاهزه يعني علشان خاطر يبقى في مصداقيه في الكلام. واحنا يعني يمكن ويكلي بنميت دم على زوم او حاجه، وبنرجع نرتب معاهم او نخصص معاهم في البلد. السيرتيفيكت بتاعه الاتندنس بتاع بارت 1 هناخدها يوم 12 ابريل. خلاص السيرتيفيكت دي لو انت مسافره بره مصر او لو انت بتحضري حته ثانيه تؤهلك انك تخشي على طول على كورس سكيلز بروجرام. يعني السيرتيفيكت دي جايه باللوجو بتاعهم بضيفتهم بكل حاجه، فنقدر نخش منها على كورس سكيلز. الاربع ايام الجايين هتأهلنا ان احنا ندخل بارت 2. بارت 2 ده اللي مسافر وعايز يعمل بره، هما بيلفوا وبيعملوا في حتت كتيره قوي. اللي مش مسافر هما كده كده احنا عاملين هنجيبهم مع مصر. قالت لي مينيمم 6 شهور تبقى الناس راحت واشتغلت وجربوا، علشان الكورس سكيلز ده بيبقى فيه ريفلكشنز، بيبقى فيه ديسكشن. فالبلان اللي احنا هنعمله الكورس سكيلز تريننج ده هما هيجوا ان شاء الله تاني على اخر 2019 يعني. فهيبقى هما برضه اللي هيقدموا لنا الكورس سكيلز تريننج. مش هيبقوا اي حد اخد اللي هو بارت 1 ولا بارت 2 هيبقى فيه سيلكشن. هو السيلكشن ازمته في ان عدد اللي بيحضر الكورس سكيلز تريننج او حتى السوبرفيجن، عشان عندنا تو تراكس 16 واحد بس. فاحنا بنبلان ان احنا لو العدد اكتر من كده ان يبقى اللي هيحضر بارت 2 يعني نعمله مرتين. يعني ممكن نعمله مرتين بحيث ان هم يبقى مثلا اول اربع ايام هيجوها، وبعدها الاربع ايام يعني جروب A وجروب E وليكن حاجه زي كده. ده غالبا هيكون امتى؟ هيكون بروبلي شهر 10 او 11 حسب الاتفاق معاها لما هي توصل ان شاء الله. خلاص لو حد عنده اي اسئله، لو في اي حد ما وصلوش ايميل مننا لغايه النهارده، فيبقى يتشيك ان الايميل بتاعه مبعوث مظبوط. اتوقع ان كل ما وصلوا ايميل على جروب واتس اب، ولو في اي ايميل زي في البعت ماتيريال لا يوم عشان ابعتوا اي حاجه واقفه قدامكم على info.efc.egypt. يعني في ثلاثه اربعه بيردوا على الايميل ده بيرجعوا لنفس الشخص هم يعني من 9 ل 12 ايميل، ثلاث اربع